دراہ بات ئے شرپداریں چاروکاں، مئے مرچیگیں سرحال ایں انسان و لبزانک۔ نبشتہ و خیال چندن ساچیگان نبشتہ کنت کہ من کتابے نبشتہ کو، زند کہ بی لبزانک بی۔ برے برے لبزانکی مردم دچار کپاں گڑا ہمے جست ء کننت کہ تو چے گوشئے، لبزانک ء سفر ہچبر ہلاس نہ بی؟ من پسو دیاں کہ اناں، لبزانک ء سفر ہچبر ہلاس نہ بی۔ ہئو، یک چیزے ہست، آ لبزانک ء تہر و دروشم انت کہ اے چیز وہد ء ہمراہی ء بدل بوان باں۔ ہزاراں سال پیش ء لبزانک دگہ وڑا بوتگ و مروچی دگہ کالبے ء انت۔ دگہ ہزاراں سال ء گوزگ ء پد لبزانک ء دروشم بدل بی، بلے لبزانک ء سفر آسر نہ بی۔ اے زمین ء دانکہ انسان ہست، لبزانک ہم بیت، آ نوں کجام دروشم ء یا کجام تہر ء بی، اے زانگ نہ بی۔ بگندئے فلمے ء، پوٹوے ء یا گیمے ء، بلے من انچو دلجماں کہ لبزانک پشت کپی۔ لبزانک ء بدلی ء ہمے جار ء جاپان ء نامداریں گدار نویس و آزمانکار ہاروکی موراکامی مروچی اے رنگ ء جنگ ء انت کہ من نونیں دور ء نبشتہ کارے آں، منی دور چہ کافکا ء دور ء جتا انت۔ آ وہد ء مردمانی کرا ساز و زیمر بوتگ، کتاب بوتگ و کسمانکی دیوان بوتگاں، بلے نوں مئے کرا انٹرنیٹ ایں، فلم ایں، رینٹل ویڈیو و دگہ بازیں چیزاں۔ نوں مئے بزاں کہ کسہ نویسانی کار گرانتر بوتگ۔ مزنیں جیڑہاں چہ یک جیڑہے وہدیگ ایں، 19می کرن ء مردمانی کرا وہد بوتگ، من ہما مردمانی گپاں کہ آہاں ونتگ، کسمانک چارتہ و کسہ گوشداشتگ۔ پمشکا آہاں مزن مزنیں کتاب ہم ونتگاں، بلے نوں ہر یکے دزگٹیں گوں وتی جند ء مانگیشتگ۔ نوں زندگی ء را آ رنگیں چاروک و لذت گروک نیست کہ وہد ء بوتگ۔ موبی ڈک یا دستوپسکی ء وانگ و شریں کارے، بلے نوں مردم انچو دزگٹاں کہ آہاں پہ اشاں وہد نیست۔ پمشکا فکشن ء گوں آشوبی ء وتا بدل کتگ۔ نوں مارا مردمانی گردن گرگی و اے نیمگ ء ژپگی انت و آہاں گوشگی انت کہ دلگوش ء اینگو گور بکن ئے۔ انونیں نبشتہ کار دگہ بازیں رہبنداں کار گرگا انت، جیز، ویڈیو و گیم و دگہ چیزاں۔ منی خیال ء مروچاں چہ آدگہ چیزاں ویڈیو گیم فکشن ء گوں گیشتر دپ کپی۔ یک مزنیں نبشتہ کارے اے بدلی ء جار ء جنگا انت، نوں فکشن چونیں راہے گیپت اے زانگ نہ بی، بلے یک گپے است کہ کسہ پشت کپیت، کسہ بال نہ کنت و ہچ جاہ ء نہ رو۔ دانکہ اے زمین ء انسانے ہست، آئی دل ء کسہ یے الم ء سر کشی۔ کسہ کہ پشت کپیت، لبزانک چی یے؟ مویانک لبزانک ء دنیا ء مزنیں نامے، آ جاہے وتی گلگداری ء گوشیت کہ لبزانک انسانی روح ء وردن انت۔ انسان ء روح ء بے وردن ء کجا ء بی؟ لبزانک ء سفر مروچی ئیں سفرے نہ انت، اے مارا چہ قرناں گون انت و پیداک انت۔ مارگریٹ ایٹوڈ وتی گلگداری ء گوشی، انسانانی چوشیں چاگرد نیست کہ اودا تو آرٹ ء نہ گندئے۔ انسان ء تاریخی سفر ء مارا ہمینچو کہ سرپدی رستگ، اودا مردم چہ آرٹ ء جتا نہ بوتگاں۔ آہاں بت تراشتگ۔ ما اے ہم گوشت کنیں کہ آہاں سوت جتگ، کسہ آورتگ، چہ اے چیزاں زانگ بیت کہ آرٹ چہ بندات ء انسان ء ہمسفر انت۔ ما کہ دنیا ء کوہنیں کسہاں وانیں، یک چیزے ء گمان بیت کہ بازیں کسہانی روتگ یکیں۔ کسہاں سفر جتگ و پدا ہر چاگرد ء کسہ ء را وتی دودانی حساب ء یا وتی تب و مئیل ء حساب ء پشکے گورا داتگ۔ دنیا ء بازیں مذہباں انچیں کسہ ہست کہ آہانی بندیک ء سر ہم یکیں۔ لبزانک زی ہم بوتگ، مروچی ہم ہست و باندا ہم بی۔ پرچا کہ انسان ء ارواہ ء یک جاہے ء بندی بوگ وش نہ بی، دانکہ انسان ء ارواہ جنزان و روان انت۔ دانکہ انسان ء ارواہ جنزان و روان انت، آئی ء سیل و سوادانی زیبائیں دنیا ہم ہمے وڑا آبادیں و اے زیبا و آبادیں دنیا ء نام لبزانک انت۔ اللہ ء میار ء بلوچی سبز و بلوچستان میزران بات۔